आजिर यही भिडियोटा केवल आमर सनातनी भौणी मानक पई आपण माने देखो انا مش كده عروسه همسكها. هتدفعك يا بنت يلا ما تخافيش مش هتدفعك انت مفيش طلعت هتعمل لك تاني حاجه طلعي لسانك وغمضي عينيك لحظه يا جماعه ولا واحد يتكلم ولا واحد يتكلم. غمض عينيك. عايزه مش عايزه، لو رجعت على النار يبقى هي كدابه من الاخر. طب هتحرقني؟ لا لا هتحرقك لو كدابه. ما تخافيش طلعت تاني. يلا توكلي على الله كده ايدك لا. كده الله ما يسعدك تخافيش يلا. ماشي. ما جدع تخافيش يا بنت جدع. ما يالا. ما تخافيش حط تاني حط تاني جدع شاطرة يا جول جدع يا ميس. ما تخافيش ولا هيحصل لك اي حاجه اتمضمضي. ولا هيحصل لك اي حاجه يلا مع منديل فيكو. يلا معاك منديل؟ معاكي يا ماما. في منديل في الزاويه اللي هناك دي. جدع بس ما كده. حدش يتكلم وما تكلميش، تمضمضي واسكتي لما اشوف لسانك. بسم الله الرحمن الرحيم. بسم الله. الله لسانك بره. طلعي. بسم الله ما شاء الله. البنت دي صادقه في كلامها فعلا، ان هي متجوزه احمد بن منى، ان هي داخله على بنت بنوته هو اللي خد شرفها. بس المناظر يجي بقى ولا حصل نفسه. आपण माने देखिले तो को भलिया भाबरे गोटे जिहादी महिला को हालाला करा जाउछि जानि परछंती गोटे गरम खडिका बा कोसुणी माध्यम रे ता जीभ को केमिति चेंका जाउछि तापर से बोतल रे सब कोन से मुतो फुतो पिया जाउछि बोधे चिंता करंतु तेणु करी मु समस्त सनातनी भौणी मानकु गोड़ धरिकी अनुरोध करछि आपण माने केबे भी लव जिहाद चक्कर रे फसिबे नाही आउ जदि आपण को लागे जे आपण सेमिति किछि चक्रांत रे फसी जाउछंती ताहले तुरंत आम मानकु आपण कांटेक्ट करंतु आमे तांको कथा बुझिबो रहिली जय जगन्नाथ।